पेश है गुड मॉर्निंग JNK। सुबह खैर, अस्सलाम वालेकुम एंड अ वेरी गुड मॉर्निंग JNK। आज बुधवार है, अक्टूबर के महीने की आज 9 तारीख है और 1446 हिजरी की रबीउस्सानी की आज 5 तारीख है। उम्मीद है कि आप सब बसात व सलामत होंगे, खुश व खुरम होंगे, हमारी तरह ही आपका भी और जम्मू कश्मीर के तमाम लोगों की तरह ही आपका भी। कल का जो दिन है सियासी गहमा गहमी में गुजरा होगा। कल का पूरा दिन अंदाज़ों और कयास आराइयों में गुजरा और जो मुख्तलिफ नशस्तों के लिए नताइज का ऐलान किया गया तो कई चेहरे मुरझा गए तो कई चेहरों पर जीत की खुशी नज़र आई। ऐसे में मुख्तलिफ अखबारात जो है आज के उन्होंने ख़बरें लिखी हैं, सुर्खियां लिखी हैं और एक अखबार की सुर्खी बड़ी दिलचस्प है, पढ़ने लायक है कि कश्मीर में हल चला, जम्मू में फिर खिला कमल। और कल के नताइज के बाद जो है सोशल मीडिया पर लोगों ने अपने ख़यालात का बरमला इजहार किया। कई लोग जो है खुशी का इजहार कर रहे थे और जिनको अब की बार कामयाबी हासिल नहीं हुई उन्हें मलाल भी था और कहीं ना कहीं वो जो है अपने हामियों का शुक्रिया अदा तो कर ही रहे थे कि आपने हमारा साथ निभाया, लेकिन कुछ लोगों से खफा भी नज़र ज़रूर आ रहे थे। खैर, इन इंतखाबात के हवाले से मुल्क के वज़ीर आज़म ने नेशनल कॉन्फ्रेंस की कारकर्दगी को सराहा है। वहीं मुल्क के वज़ीर दाखिला अमित शाह ने जम्मू कश्मीर के लोगों का शुक्रिया अदा किया है कि पहली मरतबा तारीख़ में भाजपा को इतनी नशस्तों पर कामयाबी दिलाने में उनकी मदद की। खैर, कामयाबी और नाकामी, जीत और हार, ये एक ही सिक्के के दो पहलू हैं। जब कोई हारेगा तभी कोई जीतेगा। हम उम्मीद ये रखेंगे कि जिन्हें अब हुकूमत करने का मौका मिलेगा, जिन्हें अब जम्मू कश्मीर की बागडोर संभालने का मौका मिलेगा, वो भरपूर तरीके से इंसाफ करेंगे और जो लोगों की ख्वाहिशात है उन ख्वाहिशात पर पूरी तरह उतर पाएंगे। आज के शुमारे में मेरे साथ रहेंगी हुमैरा शफी। वालेकुम सलाम, खैरियत से? अल्हम्दुलिल्लाह, बिल्कुल ठीक, अल्लाह का करम। जी बिल्कुल, आप कल के हवाले से बिल्कुल सही फरमा रहे थे। कश्मीर में कल लोगों ने बहुत ज़्यादा एंजॉय किया, सब ऑलमोस्ट बहुत खुश थे, सेलिब्रेट कर रहे थे। लोगों को यही एक्सपेक्टेशंस है कि उनके जितने भी इश्यूज़ है वो जल्द से जल्द जो है सॉल्व हो जाए। बहरहाल, अस्सलाम वालेकुम, खुशामदीद आप सभी का आपके अपने मनपसंद प्रोग्राम गुड मॉर्निंग JNK में। नाज़रीन, हम भी उम्मीद करते हैं आप सभी खैरियत से होंगे, खुशहाल होंगे। नाज़रीन, कहते हैं कि अगर आप अपनी ज़िंदगी में हमेशा खुश रहना चाहते हैं उसके लिए 2 चीज़ें भूल जाइए। पहली बात ये, जो इंसान आपके साथ बुरा सलूक करता है उसे भूल जाइए। दूसरी बात ये कि हम जो भी अच्छा अमल दूसरों के लिए करते हैं उसे भी भूल जाइए। वो कहते हैं ना कि नेकी कर दरिया में डाल, और हमें कोशिश करनी चाहिए कि हम जिंदगी में हर एक हाल में खुश रहा करें, मुस्कुराते रहा करें, क्योंकि जिंदगी किसी की भी आसान नहीं होती। जिंदगी में अप्स एंड डाउन्स, उतार चढ़ाव तो आते ही रहते हैं और हमें परेशान नहीं होना चाहिए, क्योंकि परेशान होने से हमारी जो मुश्किलें हैं वो दूर नहीं हो सकती।
हज़रत अली रज़ी अल्लाह ताला अन्हु फरमाते हैं, जो इंसान उस वक्त मुस्कुराता है जब वो परेशान होता है, जिस वक्त वो पूरी तरह से टूट चुका होता है, वो सबसे मजबूत होता है और उसको दुनिया में कभी भी कोई नहीं हरा सकता। जी, आप जी ऐड बिल्कुल करना सही चाहते हैं? सही फरमाया आपने। आप तो बहुत कुछ कह चुकी हैं, लेकिन हकीकत यह है कि कहते हैं ज़िंदगी जिंदा दिली का नाम है, बिल्कुल। और बहर सूरत आपको परवरदिगार के फैसलों पर खुश रहना है, और आपकी बेहतरी परवरदिगार ऊपर वाला भगवान ईश्वर ज़्यादा बेहतर जानता है। और अच्छी बात यह है कि जो ये लम्हा है, आप प्रेजेंट में जीने की कोशिश करें, और प्रेजेंट में जीने वाले लोग जो हैं खुश रहते हैं। जी, अगर आप माजी की तलख यादों को दोहराएंगे तो उससे जो आपका हाल है वो भी ख़राब हो जाएगा। हाँ, अपने मुस्तकबिल की तरफ ज़रूर आप संजीदगी के साथ सोचें, कुछ बेहतर करने की कोशिश करें, लेकिन इसमें हाल में अगर आपसे हो पाए तो दूसरों की मदद करें। उससे आपको इत्मीनान कल्ब हासिल होगा, आपके दिल को सुकून होगा। और मुझे लगता है एक सबसे बड़ी अप्रिसिएशन यही होगी कि अगर आप किसी की मदद करते हैं, किसी की मदद के लिए आप पेश रहते हैं, वो आपको दुआएं देता है, तो उससे आपके दिल को सुकून मिलता है। तम खुद बड़ दौलत में बासा हेक बे कहीं ऐसित। खैर, मौसमी के एतबार से जानान जे रस रस वंदस कुन पकान, तो सुबह के वक्त ठीक ठाक तैर आसान। वन हे त्रेमि पोहर पे या कनी पे वनो कशर पे लेफ वेफ वालने बोन, तक वन कमल सत गुजार गसान कि वन तमो समर यम रजाय आसान तमो वन गसान गुजार कि। तो यह मज इत पे सियासी हालात बदलान रोदम, तथे पे मौसमी हालात सठा तेजी सान बदलान। तो आज क्या रोज मौसमुक हाल, रूद पिया वारियान बालई इलाकन मज शीन तमुत ओतर पे पेशन लाव, तो तम सत आई मौसमस मज तब्दीली। तम हवाल जानो लेटेस्ट अपडेट सुमारास नश। जी, थैंक यू। नाजरीन, आपको इंतज़ार रहता है मौसम और शहराओं के हवाले से अपडेट्स लेने का। सबसे पहले बताना चाहेंगे आज हमारे यहाँ श्रीनगर में दिन भर बादल छाए रहेंगे, बीच बीच में बारिशें भी हो सकती हैं। वही दर्ज हरारत की बात की जाए तो ज़्यादा से ज़्यादा 21, कम से कम 8 डिग्री सेल्सियस रहने की तवक्का है। जम्मू में ज़्यादा से ज़्यादा 30, कम से कम 18 डिग्री सेल्सियस रहने की तवक्का। शहराओं के हवाले से भी बताना चाहेंगे आज नेशनल हाईवे 44 पर छोटी और बड़ी गाड़ियों को दोनों तरफ से चलने की इजाज़त मिली है। मुगल रोड पर भी छोटी और बड़ी गाड़ियों को दोनों तरफ से चलने की इजाज़त दी गई है। मज़ीद इत्तलात के लिए दिए गए नंबरात जो कि आपके टेलीविजन स्क्रीन पर भी अभी दस्तियाब हैं, अवेलेबल हैं, उनसे भी आप राबिता कर सकते हैं। जी सरा शुक्रिया। तो प्रोग्राम को दस्ताब करो हस्ब दस्तूर आज ते मौसीकी सहित आज इंतखाब कोर्मुत डॉक्टर शाइस्ता अहमद जी हज खूबसूरत खुशलहन आवाज़ हुंद यह बात बोजू तुम पत करना वो इसकी सठी दिलचस्प मेहमान सद मुलाकात रुजू वुचान तुहद सोन सानी हुंद पसंदीदा ब्रेकफास्ट शो गुड मॉर्निंग जे&के।
ستمگارو کیا کورم چانہ باپت کٲشِر شاعری ہُنٛد اکھ بہتریٖن نموٗن یہِ شاعری چھِ اَسہِ بیٚیہِ تہِ واریاہن آوازن منٛز بوٗزمٕژ تہٕ پرٛٮ۪تھ آوازِ منٛز چھِ یہِ شاعری کنن سٮ۪ٹھاہ خوٗبصوٗرت تہٕ سٮ۪ٹھاہ مُدٕر محسوٗس گژھان کٲشرٮ۪ن لُکن ہٕنٛدۍ حوالہٕ چھِ أسۍ سٲری یہِ زانان زِ دُنہِکِس کُنہِ تہِ خٕطس منٛز مُلکہٕ کِس کُنہِ تہِ علاقس منٛز ییٚلہِ سٲنۍ کٲشِر بٲے کٲشرِ بیٚنہِ گژھان چھِ تِم چھِ اوٚنٛد پوٚک مُشکاوان پننہِ کامہِ سۭتۍ پننہِ کنٹربیوٗشنہٕ سۭتۍ تہٕ اکھ خاص کتھ یُس زن بہٕ یژھٕ کٲشرِ پنڈت کوٚمنٹی ہٕنٛدِ حوالہٕ ونُن فخرٕ سان ونُن زِ کٲشرِ زبٲنۍ سۭتۍ کٲشرِس تہذیٖبس تہٕ تمدُنس سۭتۍ چھِ یِمن واریاہ لگاو تہٕ ییٚلہِ تہِ کُنہِ ساتہٕ دِلہِ منٛز جٔمِس منٛز یا بیٚیہِ کُنہِ جایہِ بنگلورس منٛز کٲنٛسہِ کٲشرِ بٹہٕ برادری سۭتۍ تعلق تھاون وٲلِس دوستس سۭتۍ مُلاقات گوٚو تِم چھِ صرف کٲشِر پٲٹھی کتھ کران بیٚیہِ شُد کٲشُر بولان تہٕ سٮ۪ٹھٕے مایہِ سان نالہٕ موٚت کٔرِتھ اَسہِ ایپرِشیٹ کران زِ گُڈ مارنِنٛگ جے اینٛڈ کے پروگرام کہِ ذٔریعہٕ چھِکھ أسۍ تِتھۍ دوس پننٮ۪ن وٕچھن والٮ۪ن تامتھ واتناوان یا تِتھٮ۪ن دوستن ہُنٛد کنٹربیوٗشن پننٮ۪ن وٕچھن والٮ۪ن تامتھ واتناوان یِمہٕ پننہِ کٔشیٖرِ ہُنٛد ناو بٔڑِس پیمانس پٮ۪ٹھ روشن کران چھِ تہٕ یِتھُے ہیوٗ اکھ دوس یِہُنٛد تعلُق کٲشرِ پنڈت کوٚمنٹی سۭتی چھِ یِم چھِ ادبٕکِس تہٕ تھیٹرٕکِس فیٖلڈس سۭتۍ مُنسلِک اداکٲری ہُنٛد چھُکھ سٮ۪ٹھاہ شوق یِمن سۭتۍ چھِ واریاہ کال برونٛہہ مےٚ مُلاقات گوٚمُت یتھ پروگرامس منٛز مےٚ باسان تِمنٕے دۄہن اوس مےٚ یہِ پروگرام اینکر کرُن شروٗع کوٚرمُت تہٕ تتہِ پٮ۪ٹھ تہِ آسہِ یِمو واریاہ کٲم کٔرمٕژ تِکیازِ یِہُنٛد سفر چھُ جٲری یُس سٲری تۄہہِ آسہِ بوٗزمُت اگر تُہۍ جوٚم ٲسِو گژھان ویسے تہِ چھِ ونٛدس منٛز واریاہ کٲشِر جوٚم گژھان تۄہہِ آسہِ ریڈیو ویتستا بوٗزمُت ریڈیو ویتستاہس پتہٕ چھِ یِمے تہٕ یِہٕنٛز ٹیٖم تہٕ یِم چھِ اکھ تھیٹر گرُپ تہِ چلاوان ییٚمیُک ناو ویتھ تھیٹر گرُپ تہٕ کلچرل سوسایٹی چھِ آز کرو اتھ کلچرل سوسایٹی متعلق تہِ أسۍ کتھ تہٕ ریڈیو ویتستاہس سۭتۍ یِہٕنٛز وابستگی یِہُنٛد کنٹربیوٗشن تتھ متعلق تہِ گژھِ کتھ تہٕ سۭتۍ سۭتۍ یُس زن یِمو مختلف فلمن منٛز کٲم کٔرمٕژ چھِ مختلف سیٖریلن منٛز کٲم کٔرمٕژ چھِ تمہِ کامہِ ہٕنٛدۍ حوالہٕ تہِ گژھِ کتھ سوشل میڈیاہس پٮ۪ٹھ واریاہ ایکٹِو واریاہن دوستن اسہِ وٕنیُک تام سمجھ آمُت زِ سٲنۍ أزِکۍ مہمان چھِ یِمن چھُ قلمی ناو بھرت سوپوری تہٕ اصل ناو چھُکھ بھرت بھوٗشن داس تُہُنٛد سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ استقبال مےٚ چھنہٕ پتہ کینٛہہ کہِ مےٚ ہیوٚکا انصاف کٔرِتھ تُہنٛدِس تعارُفس منٛز مگر مےٚ کٔر کوٗشش یوٗتاہ مےٚ مُمکِن سپُد سٮ۪ٹھاہ ساروی کھۄتہٕ گۄڈٕ نمسکار آداب ست شری اکال گڈ مارننگ جے اینڈ کے شوئک سارے ناظرینن سبھی کو میرا نمسکار پرنام ست شری اکال اور مےٚ چھِ سٮ۪ٹھاہ خوشی کہ بہٕ چھُس آز تۄہہِ سۭتۍ تُہُنٛد سٮ۪ٹھاہ شُکریہ تُہٕنٛزِ ٹیٖمہِ ہُنٛد شُکریہ تۄہہِ دِژوٕ مےٚ آز دعوت یتھ پروگرامس منٛز تہٕ پنٕنۍ دِلٕکۍ باو یِم چھِ تِم باوو أسۍ تۄہہِ سۭتۍ آز سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکریہ سٲنۍ دعوت قبوٗل کرنہٕ باپتھ ییٚمہِ برونٛہہ زِ أسۍ پرٛژھو تۄہہِ ضروٗر زِ کٔشیٖر چھُو تُہۍ حالانکہِ یِوان منٛزٕ منٛزٕ مگر أزیُک یُس زن یہِ دور چھُ یہِ کتھ سلسلس منٛز چھُ تمہِ برونٛہہ ؤنِو اَسہِ پانس مُتعلق مےٚ چھُ تُہنٛدِ ناوٕ سۭتۍ یہِ اندازٕ گژھان زِ شاید چھُ تُہُنٛد تعلق کٔشیٖرِ منٛز سوپرس سۭتۍ اوسمُت جی مےٚ چھُ ناو بھرت بھوٗشن داس تہٕ بہٕ چھُس زامُت بُمے سوپور تہٕ تتھ گامس منٛز چھُ ساروی کھۄتہٕ بوٚڑ چیٖز یُس زن کٲشُر فوک چھُ سُہ چھُ بُمہِ سۭتۍ جُڑِتھ تمہِ کِنۍ چھُس بہٕ لۄکچار پٮ۪ٹھے بہٕ اوسُس 10 وُہُر تنہٕ پٮ۪ٹھ چھُس بہٕ تھیٹرس تہٕ کٲشُر فوکس سۭتۍ جُڑِتھ تہٕ تمہِ سۭتی گٔے میانہِ زندگی ہُنٛد یُس زن کلچرل سایڈ چھُ سُہ گوٚو شروٗع تتہِ پٮ۪ٹھ تہٕ وٕنکیٚنس یتھ سلسلس منٛز بہٕ یور آمُت چھُس مےٚ چھِ پنجٲبۍ سیٖریلن منٛز کٲشُر سیٖریلن منٛز تہٕ ہِندی سیٖریلن منٛز کٲم کٔرمٕژ بٹ مےٚ اوس شوق سٮ۪ٹھاہ کہِ بہٕ کرٕ کٲشِر فلمہِ منٛز کٲم بہٕ اوسُس آمُت یتھ سلسلس منٛز یور چھِ أسۍ اکھ فلم اکھ بناوان یتھ ناو چھُ یہِ دگ چھِ کُنی خوٗبصوٗرت ٹایٹل یہِ دگ چھِ کُنی امہِ فلمہِ ہٕنٛدۍ لیکھن وٲلۍ چھِ شری رومیش پنڈتا جی اتھ فلمہِ چھِ ڈایریکٹ کران کٔشیٖرِ ہٕنٛدۍ ماے بٔرِتھ ایکٹر عیاش عارف صٲب ماشاء اللہ تہٕ امیُک سکریٖن پلے چھُ لیوٗکھمُت فیاض دِلور صٲبن تہٕ یہِ فلم چھِ وٕنکیٚنس شوٗٹ گژھان وۄمید کرو کہِ یہِ یی سینما ہالس منٛز تہٕ یِم زن سٲنۍ کٲشِر بوزن وٲلۍ بولن وٲلۍ تِم دِن پنُن محبت پیار اتھ فلمہِ تاکہِ سکریٖنس پٮ۪ٹھ ییٚلہِ سُہ ییہِ سُہ یُس زن محنت چھِ سُہ کھسہِ بوٚڑ تُہۍ کُس کِردار چھُ نِباوان اتھ فلمہِ منٛز زیادٕ ونہٕ نہٕ بہٕ تمہِ بارس منٛز کینٛہہ پر اکھ چیٖز چھُ یِم زن أسۍ پنُن رہن سہن اوس ییٚتہِ بٲے بندِت اوس بہٕ چھُس اتھ منٛز کِردار کران شمبھوٗ ناتھ تہٕ مےٚ چھُ اتھ منٛز دوست اکھ علی ڈار سُہ دوستی سُہ پنُن سُہ دُکھ درد محبت سُہ حسد
سو ناراضگی سو چھ اتھ منٛز اَسہِ درشٲومٕژ مےٚ چھِ وۄمید ییٚلہِ یہِ سکریٖنس پٮ۪ٹھ فِلم یِیہِ لُکھ کرن واریاہ پسنٛد We wish you میانہِ best of خٲطرٕ چھُ luck. سٮ۪ٹھاہ اِمپاٹنٹ یہِ کہِ مےٚ کٔر کٲشِر فِلمہِ منٛز کٲم سر یہ یۄس تۄہہِ فِلم ہُنٛد ذِکر کوٚروٕ وۄنۍ جی. یہِ چھا پوٗرٕ پٲٹھۍ کٲشِر زبانہِ منٛزٕے پوٗرٕ پٲٹھۍ چھِ کٲشِر زبانہِ منٛز تہٕ یہِ چھِ سٲنِس رہن سہنس سٲنہِ ماے محبت یُس اوس تتھ پٮ۪ٹھ نِربر کیٛازِ یہ کۭتِس کالس گژھِ لگ بگ شوٗٹِنگ کہِ کمپلیٖٹ شوٗٹِنگ گژھِ یتھ ہفتس منٛز کمپلیٖٹ مےٚ کر وۄمید کہِ 6 رٮ۪تن تامتھ یی یہِ سکریٖنس پٮ۪ٹھ اوکے گریٹ أسۍ تھاوو وۄمید زِ یہِ سپدِ اکھ کامیاب فِلم ثٲبت تہٕ سٲنۍ ڈاکٹر عیاش عارف صٲب تہٕ تِہنٛزِ یُس زن پوٗرٕ ٹیٖم چھِ سٮ۪ٹھاہ کرو أسۍ تۄہہِ خٲر مقدم ییٚمہِ کتھِ باپتھ زِ کٲشِر پٲٹھۍ چھِو تُہۍ فِلم بناوان اینڈ وی وِش یوٗ بیسٹ آف لک پروردگار بوٗزِن زِ تُہنٛز یُس زن یہِ کوٗشش چھِ یہِ گژھِ کامیاب ثٲبت شُکریہ اَسہِ پیٚیہِ رُکُن فِلحال اَکہِ وقفہٕ باپتھ وقفہٕ پٲٹھۍ ییٚلہِ أسۍ واپس یِمو أسۍ کرو مزیٖد کتھ أزکِس مہمانس سۭتۍ روٗزِو وٕچھان گُڈ مارنِنٛگ JNK. کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا. ویلکم بیک دیکھ رہے ہیں آپ اپنا من پسند پروگرام گڈ مارننگ JNK اور ناظرین آج ہمارے ساتھ پروگرام میں جڑے ہوئے ہیں جناب بھارت بھوشن داس جی تھیٹر آرٹسٹ. سر آپ سے یہ بھی جاننا چاہیں گے چونکہ آپ نے ذکر کیا کہ آپ ایکٹر ہیں براڈ کاسٹر ہیں اس کی شروعات کیسے ہوئی یہ بتائیے گا کیا تہندس فیملی منز اوسا بیٚیہِ کانٛہہ اتھ سۭتۍ گۄڈٕ پٮ۪ٹھ جُڑِتھ؟ ایکچولی چھُ یُس زن کانٛہہ تہِ نفر یُس تٔمِس چھِ الگ قٲبلیت آسان الگ چیٖزس کُن زوٚن آسان. بالکل. ییٚلہِ بہٕ 10 وُہُر اوسُس کیٛازِ گامس منٛز ٲسۍ اَسہِ بانڈٕ پٲتھٕر آسان الگ الگ بانڈٕ پٲتھٕر ٲسۍ آسان مےٚ چھُ باسان اکھ ایکٹر بننہٕ خٲطرٕ چھُ گۄڈٕ تٔمۍ سُنٛد آڈینس منٛز بِہُن ضروٗری. تمہِ پتہٕ ٲسۍ یِوان میٲنۍ یِم زن تھیٹرٕکۍ گروٗجی چھِ پدم شری موتی لال کیموجی تِم ٲسۍ بُمے یِوان تِم ٲسۍ تِمن ہیٚچھناوان تہٕ مےٚ گوٚو رجوٗع تھیٹرس کُنتھ کیٛازِ کہِ سون گرٕ اوس ساروی کھۄتہٕ بوٚڑ گامس منٛز تِم ٲسۍ شامن پتہٕ سون یِوان أسۍ ٲسۍ تِمن کتھ باتھ کران سیوا کران تریش دِنۍ کیٛازِ لۄکٕٹۍ ٲسۍ تو انڈائریکٹلی گوٚو تُہُنٛد اوب ژوب تھیٹر کہِ حوالہٕ. ہا تو ییٚمہِ وقتہٕ زن أسۍ بٔڑۍ گٔے گریجویشن کٔر نوکری لٔج ٹھیٖک تمہِ پتہٕ آو اکھ تیُتھ اکھ دور اکھ ییٚمہِ دورن سورُے کینٛہہ بدلوو اَسہِ أسۍ گٔے الگ الگ جایہِ تو ییٚمہِ وقتہٕ أسۍ مےٚ اوس ڈِسایڈ کرُن کہِ بہٕ کتھ جایہِ گژھٕ تو مےٚ سوٗنٛچ یہِ کہِ بہٕ ژھانڈٕ سُہ جاے اگر میں ہندی میں بولوں تو جو میرے دوست ہیں وہ بھی سمجھ پائیں گے. میں نے یہ سوچا کہ میں ایک ایسی جگہ چنوں گا جہاں میں کسی کو نہیں جانتا ہوں. اچھا یہ دیکھنے کے لیے کہ کیا میں اپنے زندگی میں اپنے جیون میں کچھ ایسا کر سکتا ہوں. سو آئی ڈیسائڈیڈ ٹو گو امبالا کینٹ یُس زن ہریانس منٛز چھُ وٕنکیٚنس تہٕ بہٕ گوٚوُس 1991 منٛز تور تتہِ پٮ۪ٹھ چھُس بہٕ قیام پذیٖر تٔتی. اچھا امبالا میں ہی امبالاہس منٛزٕے اوسُس بہٕ جاب کران LIC یس منٛز بہٕ گوٚوُس تمہِ نِش فارغ تتھ سۭتۍ سۭتۍ اوسُس بہٕ تھیٹر سۭتۍ جُڑِتھ. کینٛہہ ؤری ٲسۍ یِم زن مُشکِل ٲسۍ کہِ أسۍ کیٛاہ کرو زندگی منٛز أسۍ کِتھ کٔنۍ پکناوو زندگی پر رۄبہٕ سُنٛد ییٚلہِ پٮ۪ٹھٕ عطا آسہِ عنایت آسہِ تیٚلہِ چھُ اِنسان برٛونٛہہ پکان. یقیٖن لگ بگ 10 ؤری پتہٕ باسیٛو مےٚ کہِ وۄنۍ ہٮ۪کو أسۍ تھیٹرُک سوٗنٛچِتھ. اچھا یُس میٲنۍ آشِن چھِ کِرنی داس تِہُنٛد سٮ۪ٹھاہ سپورٹ چھُ مےٚ تمہِ کِنۍ چھُس بہٕ وٕنکیٚنس ییٚتہِ ییٚلہِ سُہ باقٕے کٲم چھُ وٕچھان. ونڈرفل. تہٕ اَسہِ کوٚر ڈِسایڈ کہِ أسۍ بناوو اکھ تھیٹر گرُپ تتھ کیٛاہ تھاوو ناو. اچھا اَسہِ یُس تہِ کانٛہہ کٲم کر تتھ منٛز چھِ کٔشیٖر گریٹ کیٛازِ کہِ کٔشیٖر چھِ سٲنۍ کٲشُر چھِ سٲنۍ زبان سٲنۍ پرٛزنتھ پہچان تہٕ سٲنۍ سنسکرتی یُس آسہِ تمہِ سۭتۍ چھِ اَسہِ پہچان تہِ آسان. یقیٖن تہٕ ویٚتھ امہِ کھۄتہٕ شروٗژ امہِ کھۄتہٕ صاف سُتھرٕ ہیٚکہِ نہٕ کانٛہہ شبد ٲسۍ. اَسہِ بنوو ویٚتھ تھیٹر گرُپ اینڈ کلچرل سوسایٹی. ییٚمہِ وقتہٕ یہِ سوسایٹی بنٲے اَسہِ تھٲے 3 مُدا تتھ تھیٹر 3 ؤرین پتہٕ 2 ؤرین شارٹ موٗویٖز تاکہِ یِم زن کلاکار تھیٹرس پٮ۪ٹھ چھِ یِوان تِم سکریٖنس پٮ۪ٹھ کِتھ کٔنۍ چھِ تِم پننِس پانس ہٮ۪کان وٕچھِتھ. گریٹ. کیٛازِ کہِ تھیٹر تہٕ فِلمہِ منٛز چھِ واریاہ فرق. انٹایرلی ڈفرنٹ. تھیٹر چھُ واریاہ لاوُڈ فِلم چھِ واریاہ لو آواز تل. بیٚیہِ تھوٚو 3یِم مُدا اَسہِ 5 ؤہِرۍ کرو أسۍ اکھ ریڈیو شروٗع. اچھا گریٹ. تہٕ 2013 منٛز گٔے أسۍ رجسٹریشن تہٕ 2014 منٛز 28 اگست کوٚر اَسہِ اکھ ویب ریڈیو شروٗع یتھ تھوٚو ناو ریڈیو وِتستا. کیٛازِ ویٚتھ تہٕ ویتستا چھُ کُنُے
تو ویت روز ہمیشہ پکان. یقیناً یہ روز پاکان یہ پرزن تو کہتے ہیں شکارہ بلکہ ہم اس حوالے سے اردو ہندی میں بات کریں گے. ریڈیو ویتستہ ایک کامیاب کوشش ہے آپ کی، آپ کے ساتھیوں کی، ہمارے جموں کشمیر کے نامور براڈ کاسٹر رمیش مراٹھا جی بھی آپ کے ساتھ ہیں اس سفر میں اور آپ کی شریک حیات بھی. ہم ان کے بڑے مرہون منت ہے کیونکہ ایک تو آڈینسز کی جو ڈیمانڈ ہے اس کا پورا خیال رکھتے ہیں، لیکن ساتھ ساتھ کشمیری موسیقی جب جموں میں کبھی ہوتا ہوں میں، میری گاڑی میں پین ڈرائیو ساتھ نہ ہو لیکن کشمیری موسیقی سننے کا من کرے تو میں ریڈیو ویتستہ پر سن پاتا ہوں. اور یہ بڑی بات ہے کہ آپ کشمیری موسیقی کو اپنے انداز سے پرزرو کر رہے ہیں، کوشش کر رہے ہیں کہ سامعین تک ان کشمیری میں نغمے پہنچائیں یا باقی جو کیا کہتے ہیں کیپشولز ہوتے ہیں وہ پہنچائیں، سیگمنٹس پہنچائیں. یہ آئیڈیا پت عملاون یا ایسے لکٹ کت کی اس کو ایک پریکٹیکل شیپ دینا، عملی طور پھر اس کو لوگوں تک پہنچانا، ہاؤ ڈیفیکلٹ واز اٹ؟ ایکچولی یل تھی کھانا کام کریں تک اخ روڈ میپ بناون ضروری. یتھے میں ون اس کور 5 ؤہر پتہ امبالہ کینٹ پہ اخ ویب ریڈیو شروع، تم سی ہیوچ اس کہ ریڈیو پہ بولن کت کن اس کنٹینٹ کت کن بناون. ان مین ٹائم کور اس گورنمنٹ آف انڈیا اپلائی کہ اس دیو تھی FM ریڈیو خاطر لائسنس. اچھا تک لگے 4 ؤہری. مگر ویب ریڈیو یہ وقت شروع اس کور تھو نا اس بند کی سہ رود کنٹینیو. تو اس میج لائسنس 1 ستمبر 2023 مز بنے اس ہندوستان 468 کمیونٹی ریڈیو. تو 1 ستمبر 2023 کور شروع اس منو گۄڈنِچ سالگرہ تہ. تو اس امبالہ پہ براڈ کاسٹ کران اس زن سرسی دنیاہس مز ہیکان انسان بوزت. اس کران براڈ کاسٹ ہندیس مز، پنجابیس مز، ہریانویس مز، بیٚیہِ چھِ أسۍ کٲشِر پٲٹھۍ تہِ پروگرام کران. تو مقصد تو مدعا یتُے یوتن کہ أسۍ کِتھ کٔنۍ روزو پننس ثقافتس سۭتۍ جُڑِتھ. یہ وقت زن کووِڈ ٹائم آو منٛزٕ ون بیاکھ کتھ، کووِڈ ٹائم آو تمہِ وقت کٔرۍ مےٚ لگ بگ 100 شو گرِ بِہِتھ. یتھ منٛز زن کٔشیٖرِ ہٕنٛدۍ مایا ناز گلوکار تہِ کٔرۍ مےٚ انوایٹ، تِمن سۭتۍ کٔر کتھ باتھ، تِہنٛز موسیقی واتنٲو دُنیاہس تام. یا یُس زن سٲنۍ پنڈت کمنٹی چھِ تتھ منٛز یِم زن لۄکٕٹۍ شُرۍ یِم زن کٲشِر پٲٹھۍ گٮ۪وان چھِ تِمن دیُت موقعہٕ تاکہِ سُہ کٲشِر زبان یُس سٲنۍ یہِ گٔژھ زِندٕ روزٕنۍ. ییٚلہِ سٲنۍ نوجوان کٲشِر زبان بولن تیٚلی ہٮ۪کو أسۍ پنٕنۍ میٖراث برونٛہہ خاص کر سانہِ خٲطرٕ ییٚلہِ أسۍ کٔشیٖرِ نٮ۪بر چھِ. بالکل سر، آپ ابھی چینل کے حوالے سے بات کر رہے تھے، کیا آپ نے فردر یہ پلان کیا ہوا ہے کہ کشمیر میں بھی اگر آپ کھولتے ایسا کوئی ریڈیو چینل تاکہ یہاں کے جو یوتھ ہے وہ بھی پارٹیسپیٹ کر سکتے، وہ بھی کام کر سکتے؟ بہت امپورٹنٹ کوشچن آپ نے کیا. جب ہمیں لائسنس ملا تب یہ آپشن نہیں تھا، بٹ گورنمنٹ آف انڈیا نے یہ اب آپشن دیا کہ ایک کمیونٹی ریڈیو اب کچھ اور کمیونٹی ریڈیوز الگ الگ جگہ بھی کھول سکتے ہیں. تو یہ وقت صحیح ٹائم یہ اس کرو کوشش، بہ کر کوشش کہ اس زن ریڈیو وتستہ تتہ چلان سہ چلائے میری ٹیم، اس کشیر مز بہ ریڈیو وتستہ چلاو سہ چلاو بہ پانے کیازِ روزو تمی بہانہ یتھ کشیر مز. مقصد صرف یتُے یوتن کہ کٲشِر زبان گژھِ برونٛہہ پکٕنۍ یتھ کٔنۍ زن أسۍ یتھ پروگرامس مز چھِ کٲشِر پٲٹھۍ کتھ کران. تو مقصد چھُ یہے کہ أسۍ جڑو ساروین سۭتۍ. سٹھا جان، یہ بھی آپ سے ضرور جاننا چاہیں گے ہم کہ کسی بھی FM چینل کا جو کنٹینٹ ہے وہ کس قسم کا ہو، اس میں ایک بڑا اہم رول آپ کا رہتا ہوگا اور آپ کے ساتھیوں کا. آپ یہ بتائیے گا کہ سننے والوں کو آپ کیا سناتے ہیں، کیونکہ آج کل کے دور میں برمار ہے FM چینلز کی، بہت زیادہ کمپٹیشن ہے. ایسے میں لسنر کو اپنے ساتھ کھنچے رکھنا، لسنر کو اپنے ساتھ جوڑے رکھنا ایک بہت بڑا چیلنج ہے. یہ سٹھا امپورٹنٹ کوشچن. اس میں اظہر بھائی یہ بتا دے سکتا ہوں آپ کو کہ جتنی بھی ہماری گائیڈنس ہے وہ رمیش مراٹھا جی کی اور سے ہے. تہذ نظر سنس ستن لکن تامت جڑا. کمیونٹی ریڈیوس مز کنسپٹ کہ 50% اس زن کنٹینٹ سہ گژھِ آسن لوکل کمیونٹی ہند، کیازِ لوکل لینگویج چھ تتہِ ہریانوی، پنجابی تو بیٚیہِ ہندی. تو أسۍ صبحن بجن سۭتۍ شروع کران، تمہِ پتہٕ چھُ ژندروارِ دۄہ اسہِ صحتُک پروگرام آسان یتھ منٛز أسۍ صحتٕچ کتھ چھِ کران کہ کِتھ کٔنۍ ہٮ۪کو أسۍ پنُن صحت ٹھیٖک تھٲوِتھ. بوموارِ دۄہ چھِ أسۍ کران گھر پریوار کارکرم یتھ منٛز أسۍ گرٕچ کتھ چھِ کران، أسۍ کِتھ کٔنۍ ہٮ۪کو پنُن گرٕ سنبھٲلِتھ، أسۍ کِتھ کٔنۍ ہٮ۪کو شُرٮ۪ن پرورش اصل کٔرِتھ. بے شک زبان چھِ تتھ ہندی یا ہریانوی آسان، مقصد چھُ سُے کہ أسۍ کِتھ کٔنۍ پکناوو پنُن سماج برونٛہہ. اتھ سۭتۍ جُڑِتھ ون بہٕ بیاکھ کتھ، مےٚ چھُ جنم گوٚمُت کٔشیٖرِ منٛز تو دوٚیِم جنم چھُ مےٚ ہریانس منٛز، کیازِ بہٕ زاس ییٚتہِ، جوٲنی گُزٲر مےٚ ییٚتہِ، مگر سورُے سمے زندگی ہُنٛد گُزور مےٚ ہریانس منٛز.
تو سون مقصد چھُ کہ تتیُک کلچر تہِ پکناوو أسۍ برونٛہہ یُس زن تتی ضروٗرت کھیتی باڑی چھِ تتہِ چھِ کھیتی باڑی یُس چھُ سُہ چھُ أسۍ کاریکرم کرشی سماچار سُہ چھِ أسۍ ہریانوی منٛز کران یا یِم زن کسان چھِ تِمن چھِ أسۍ سٹوڈیو بُلاوان تِمن سۭتۍ چھِ أسۍ ہریانوی پٲٹھۍ کتھ کران تمہِ خٲطرٕ چھِ اَسہِ الگ الگ ٹیٖم کیازِ بہٕ چھُس نہٕ ہریانوی ہٮ۪کان بوٗلِتھ کینٛہہ تیوٗتاہ انٹرویو خٲطرٕ کیازِ کہِ یوٚتھ اکھ پروگرام آسہِ سُہ گژھِ تیُتھ آسُن یُتھ لُکھ ہٮ۪کن انجاے کٔرِتھ معیٲری گژھِ آسُن ہِندی پروگرام چھُس بہٕ کران یا کٲشُر پروگرام چھُس بہٕ کران میٲنۍ مِسز چھِ پروگرام کران تو أسۍ چھِ دِلہٕ سان ژُکہِ سان لُکن سۭتۍ جُڑنٕچ کوٗشِش کران تہٕ ییٚمہِ وقتہٕ اَسہِ فیٖڈبیک چھُ یِوان تو سون دل چھُ سٮ۪ٹھاہ خۄش گژھان سٮ۪ٹھاہ جان تہٕ سٮ۪ٹھاہ خۄش گوٚو سون دل تہِ یہِ بوٗزِتھ زِ کٔشیٖرِ نٮ۪بر روٗزِتھ تہِ ہریاناہس منٛز چھِو تُہۍ کوٗشِش کران زِ تھیٹر موٗمینٹ گٔژھ زِندٕ روزٕنۍ تہٕ تُہۍ چھِو کوٗشِش کران یِم تتِکۍ لُکھ چھِ ٹیلنٹڈ یِم سٲنۍ اداکار چھِ تِمن گوٚژھ اکھ پلیٹ فارم میلُن تاکہِ تِم ہٮ۪کن یِم تِمن اندر تِم صلٲحیت چھِ تِم ہٮ۪کن تِہُنٛد اظہار کٔرِتھ یہِ چھِ سٮ۪ٹھٕے جان کوٗشِش سۄ تتِچ تھیٹر موٗمینٹ زندٕ تھاونہٕ خٲطرٕ برونٛہہ پکناونہٕ خٲطرٕ کم کم کوٗشِش چھِو تُہۍ کران تہٕ یِنہٕ وٲلِس وقتس منٛز کیٛاہ کیٛاہ کٔرِو تتھ متعلق کرو أسۍ تۄہہِ سۭتۍ مزید کتھ مگر فی الحال ہمیں رکنا ہوگا ایک اور وقفے کے لیے آپ جانتے ہیں کہ گڈ مارننگ جے کے پروگرام آپ ٹی وی کے ساتھ ساتھ یوٹیوب پر بھی دیکھ سکتے ہیں آپ یوٹیوب پر جائیں ڈی ڈی کشمیر سرچ کریں یہ رہی ہماری آفیشیل یوٹیوب چینل بیل آئیکن دبانا نہ بھولیں تاکہ آپ تک اپڈیٹس پہنچتے رہے ہمارے پروگرام کے حوالے سے 24/7 آپ دیکھ سکتے ہیں ہمارا براڈ کاسٹ ہمارا ٹیلی کاسٹ لائیو فی الحال ایک وقفہ کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ کیا آپ شوگر کولیسٹرول اور قبض سے پریشان ہیں؟ آپ کی یہ پریشانی دور کرنے کے لیے ویدانت ہربل لے کر آیا ہے DC-99 پریمیم آیورویدک جوس۔ اپنے اور پریوار کی صحت کی بھرپور حفاظت کے لیے خاص کر ڈائبیٹک پیشنٹس استعمال کریں ویدانت کا DC-99 جوس۔ یہ جڑ سے روگ مٹائے اور آپ کی شوگر لیول کو ہر وقت کنٹرول میں رکھے گا۔ ویدانت DC-99 جوس بادی کے ہر یونانی اسٹور پہ دستیاب ہے۔ فٹ ویئر انکوائری کال آن 7006949946۔ آرٹیمس ہاسپٹل گڑگاؤں کے مشہور نی شولڈر اور ہپ ریپلیسمنٹ سرجن ڈاکٹر رام کنکر جا، ڈاکٹر یونس اور ڈاکٹر عرفان مہینے کے ہر دوسری اتوار کو الحبیب پالی کلینک نیئر ریلوے اسٹیشن بارامولہ میں آرتھوپیڈک بیماروں کا علاج کریں گے۔ فار اپوائنٹمنٹ ڈائل 9797061844۔ کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا۔ ایک بار پھر سے خیر مقدم کرتے ہیں آپ سبھی کا پروگرام گڈ مارننگ JNK میں، اور ناظرین آج ہمارے ساتھ پروگرام میں موجود ہیں جناب بھارت بھوشن داس جی ہو از اے تھیٹر آرٹسٹ۔ ان سے اور بھی باتیں کریں گے لیکن فی الحال پہنچاتے ہیں آپ تک اخبارات کی سرخیاں۔ سب سے پہلے پڑھتے ہیں انگریزی روزنامے سے یہ خبر، انڈیا ٹو ہوسٹ ورلڈ پکل بال چیمپئن شپ سیریز ان نومبر۔ ون مور نیوز، اسپورٹس آن ہولڈ، اوریز منی اسٹیڈیم ان شیمبلز۔ جی اور سیاسی سرگرمیوں کے حوالے سے آج کے تمام اخبارات نے خبریں شائع کی ہیں، اور جس اخبار کا میں نے انتخاب کیا ایک اردو روزنامہ ہے، اور یہ اخبار لکھتا ہے جموں کشمیر میں 10 سال بعد 90 رکنی قانون ساز اسمبلی کی تشکیل کے لیے منعقدہ انتخابات کے چونکا دینے والے اور حیران کن نتائج۔ 42 نشستیں حاصل کر کے نیشنل کانفرنس سب سے بڑی پارٹی کانگریس کے ساتھ مخلوط سرکار طے۔ بی جے پی کو جموں خطے میں 29 سیٹیں حاصل، کشمیر میں کھاتہ نہیں کھلا۔ پی ڈی پی کو شکست، صرف 3 حلقوں میں کامیابی۔ پردیش کانگریس کو صرف 6 سیٹیں ملی، 7 آزاد امیدوار بھی کامیاب۔ جی اگلی سرخی اردو روزنامے سے، جموں کشمیر اور لداخ یونین ٹیریٹری کے لیے لیگل سروس اتھارٹی کے ایگزیکٹو چیئرمین مقرر کرنے سے متعلق حکم نامے جاری۔ جی اور سیاسی خبریں ہی اس اخبار میں بھی شائع ہوئی ہیں، ایک اندرونی صفحے سے انتخاب کیا ہے میں نے ایسی چند ایک خبروں کا۔
اسمبلی الیکشن 2024 کے نتائج ساگر اور راتھر لگاتار 7ویں مرتبہ فاتحہ، تاریگامی اور گل کی بھی ڈبل ہیٹرک، باپ بیٹا بھی کامیاب۔ عام آدمی پارٹی نے بھی کھاتہ کھولا، کپواڑہ ضلع کی 6 نشستوں پر دلچسپ مقابلہ، این سی کی 10 سال بعد واپسی، لون کی کم ووٹوں سے جیت، فیاض اور انجینئر کا بھائی بھی فاتحہ۔ میرے پاس ہے اور ایک اردو روزنامہ، اس پہ خبر شائع ہوئی ہے، زوجیلا پاس پر تازہ برفباری ریکارڈ، بالائی علاقوں میں ہلکی برفباری کی پیش گوئی۔ جی جناب، ایک خبر سنیے گا، یہ وندے بھارت ٹرین کے حوالے سے ہے۔ وندے بھارت سلیپر ٹرین سری نگر کو دلی سے جوڑے گی، سفر کے وقت میں 7 گھنٹے کی کمی کرے گی۔ اور ایک خبر، بیٹری چشمہ اور آس پاس کے علاقوں میں ٹریفک جام سے مسافروں اور مریضوں کا برا حال، بار بار شاہراہ پر ٹریفک جام ہونے اور گاڑیوں کے درماندہ ہونے پر لوگوں کا شدید غم و غصہ۔ میرے پاس ہے آخری انگریزی روزنامہ، اس پہ یہ خبر شائع ہوئی ہے، اسٹیپ رائز ان روڈ ایکسیڈنٹس پرٹیکولرلی انوالونگ minors without helmets on two-wheelers quite shocking, so joint efforts by traffic authorities and parents highly essential to curb the menace in Kashmir۔ جی اور انگریزی اخبار کی چند اور سرخیاں سنیے گا، سی بی آئی ٹیکس اوور probe of 41 آن لائن ٹریڈنگ اسکیم کیسز ان اسام سی ایم۔ اور ایک خبر، انڈین ریگولیٹرز ہیو ڈن ورلڈ کلاس جاب، میڈ سسٹم مور ٹرانسپیرنٹ، فائنانس منسٹر۔ گڈکری لانچ ہم سفر پالیسی ٹو پرووائڈ اسینشل فیسلٹیز آن نیشنل ہائی ویز۔ اور آخری سرخی، متھن چکربورتی ریسیوز دادا صاحب فالکے ایوارڈ۔ یہ تھی اخبارات کی سرخیاں۔ کسی بھی فنکار کے لیے، کسی بھی اداکار کے لیے لوگوں کی اپریسیشن، کوئی ایوارڈ ملنا، اس سے اس اداکار میں حوصلہ پیدا ہوتا ہے کہ میں کچھ اور بہتر کروں، کچھ اور اچھا کروں۔ ہمیں یہ بتائیے گا، جب آپ تھیٹر کی دنیا کے ساتھ جڑ جاتے ہیں تو ظاہر سی بات ہے آج کل کے دور میں تھیٹر کے ساتھ جڑنا ایک بڑا چیلنج ہے، کیونکہ ہر کوئی چیز کمرشل ہو گئی ہے۔ ہم دیکھتے ہیں کشمیر میں حالانکہ تھیٹر کو ریوائیو کرنے کی بے حد کوشش کی جا رہی ہے، ہم دیکھ رہے ہیں کہ جو ہمارے نوجوان ہیں وہ بھی اس کے ساتھ جڑ رہے ہیں، لیکن لوگوں میں اتنا زیادہ شوق نہیں پیدا کیا جا رہا ہے، اس میں ابھی کامیابی حاصل نہیں ہو رہی ہے جتنا کہ ہونا چاہیے۔ حالانکہ جب ہم کشمیر سے باہر جاتے ہیں، وہاں کسی تھیٹر شو کو دیکھنے کے لیے ٹکٹس بکتی ہیں اور لوگ ہاتھوں ہاتھ خریدتے ہیں۔ یہاں اگر کوئی شو مفت میں بھی دکھایا جائے گا، لوگ کم ہوتے ہیں۔ تو یہ بتائیے گا کہ کہاں پر آپ کو کمیاں نظر آ رہی ہیں جب ہم اپنے کشمیری تھیٹر کی بات کرتے ہیں؟ آزاد صاحب، ایک بات میں ضرور کہنا چاہوں گا کہ جو تھیٹر کرنے والا ہے وہ جنون سے ہی ہو پاتا ہے۔ جی، پیشن ہے تو کبھی دماغ میں یہ چیز نہیں آتی ہے کہ پیسہ کہاں سے آئے گا۔ بہت بار آپ اپنے جیب سے ہی پیسہ لگاتے ہیں۔ صحیح بات ہے۔ کوشش ہے کہ آپ ایک پلے تیار کریں اور اس میں آپ لوگوں کو جوڑیں، تو ضروری نہیں ہے کہ اس میں آپ کو باہر سے پیسہ ملے گا، آپ کو اپنی طرف سے کرنا پڑے گا۔ جی، پر جہاں تک ہماری تھیٹر گروپ کا سوال ہے، اس کے بارے میں پہلے ایک چیز یہ کہنا چاہوں گا، ویت تھیٹر گروپ جو ہے اس کے انترگت ہم نے ابھی تک 176 لوگوں کو منچ پردان کیا ہے، بہت خوبصورت، جس میں کشمیر سے بھی لوگ اس سٹیج کے ساتھ پرفارم کیا۔ پلے کور میں قابلی والا، اچھا، اس تات مزن قابلی والا سو اس کشیر ہندی ایکٹر، تو یہ چیز۔ سیکنڈ، اس میں سے میرے کچھ سٹوڈنٹس جو اس سمے نیشنل لیول پر بھی کام کرتے ہیں۔ تو جہاں تک سوال ہے پیسہ خرچ کرنے کا، جنون تو ضرور ہے، پر کیول جنون سے ہی کام نہیں چل سکتا ہے۔ ہمارے پاس جتنے بھی ہم پلیز کرتے ہیں تو ہریانہ گورنمنٹ ہمیں سپانسر کرتی ہے۔ اچھا، تو ہم ان کے پاس اپنا اسکرپٹ لے کے جاتے ہیں اور ہم ان سے بات کرتے ہیں اور وہ ہمیں اس کے لیے سپانسرشپ دیتے ہیں۔ ایٹ لیسٹ ہم آرٹسٹ کو کچھ پیسہ دے سکتے ہیں اور جو اس میں ایکسپینسز ہوتے ہیں وہ ہمیں اپنی طرف سے کم ہی کرنے پڑتے ہیں۔ گریٹ۔ تو سب سے امپورٹنٹ چیز ہے کہ اگر اس تھیٹر کرو تات مزن گورنمنٹ اتھارٹیز تہد سپورٹ تہ سٹھا ضروری۔ یہ وقت میں تھیٹر شروع کور تتہ مے کر گۄڈنیتھ پلے یم زن کٲشِر پٲٹھۍ کیمو صٲبن لیکھمٕتۍ ٲسۍ، اچھا، مگر کر اس تم ہندی پٲٹھۍ۔ اوکے، کٲشِر پٲٹھۍ چھُ اکھ پلے تمو لیوٗکھمُت منزل نِک، ہندی پٲٹھۍ بنیو سُہ پالنے کا پوت، اتہ پٮ۪ٹھ کٔر مےٚ شروعات۔ وہ ہم نے ہندی میں کیا کیونکہ وہاں پر ہندی میں ہی وہ سمجھ پائیں گے، پر اس کی ویش بھوشا کشمیری فوک تھی، پلہور اس لگت، فیرن اس لگت۔ اور اگست میں جب ہم نے وہ پلے کیا، جس آرٹسٹ نے فیرن پہنا، اس کو میں نے بولا کہ بھائی آپ اس کو نکال دو، وہ کہتے ہیں نہیں مجھے اچھا لگ رہا ہے۔ کیا بات۔ تو
मकसद ये है कि जब व्यथ थिएटर का कोई प्ले होता है तो जो वहां मेरे दोस्त हैं जी वो जरूर आते हैं कि इस प्ले में कुछ अलग होगा। जी बिल्कुल फिर हमने अलग प्लेस किए, हमने अभी तक 17 प्लेस किए हैं पिछले 10 साल में, 11 साल में। मुझे मौका मिला उनको डायरेक्ट करने का। ओके और सबसे अच्छी बात यह है कि मीनिस रोहस तम तसल्ली मेला तसली मेला Wonderful. कि अस हकान पन कथ लुकन ताई वात सठा जान तो युस सठी अहम कथ वनो हुकूमती सतह पे गस सपोर्ट मिलन तो उम्मीद युस जन नव जम्मू कश्मीर में हुकूमत बन वाजिन यम थावन अमि कथ हुंद ख्याल जे कह त जबान कह त कल्चर जिंदा थावन खत सठी अहम रोल सान आर्टिस्टन हुंद सान कलमकारन हुंद तो तिहंद दस युस जन कंट्रीब्यूशन गछ आसन सह तिम करान मगर तिमन माली तौर सपोर्ट करन तिमन हौसला बख्चुन हुकूमत कम थो पूरा उम्मीद अत कुन सपदन तिम मरकूज तवज्जो करन पन मरकूज तो कोशिश करन जे यम जन मुख्तलिफ जबान ये बोलने यवान तिमन जबान हज रच रावट बापत इन इकदाम करन। सर चूंकि आपने एज एन एक्टर बहुत सारे सीरियल्स में काम किया है, कलर्स के साथ, जी या सोनी के साथ, हमें बताइएगा आपका मनपसंद रोल क्या रह चुका है अभी? एक्चुअली जो फिल्म इंडस्ट्री है या सीरियल इंडस्ट्री है वो अब शिफ्ट हो गई है पंजाब में। जी मोहाली में कई सारे स्टूडियोज बने हैं जहाँ पे कलर्स के सीरियल्स बनते हैं। तो जब मुझे पहली बार मौका मिला इसी नेशनल सीरियल में काम करने का, वो दूरदर्शन के लिए ही एक सीरियल बना था और वो अंबाला में ही शूट हुआ। उसमें मैंने डीएसपी का किरदार निभाया। अच्छा उसके बाद जो हिंदी सीरियल्स की बात हुई तो जब पंजाब में ये बनने शुरू हो गए तो जो हमारे कास्टिंग डायरेक्टर्स हैं उन्होंने हमें अलग अलग रोल्स के लिए उसमें कास्ट किया। और हमने कभी डॉक्टर का रोल किया, कभी मतलब जो एक फैमिली पर्सन है वो रोल किया। और एक समय आया कि पंजाबी सीरियल में मुझे कास्ट किया गया। अच्छा तो आप पंजाबी बोल पाते हैं क्या? मैं एक्चुअली मदर टंग छो पाई में कौशल, तो इतने साल में हमने थोड़ी बहुत पंजाबी तो सीखी है। तो हम लगे हाथों आपसे जरूर रिक्वेस्ट करेंगे कि हमें क्यों ना आप किसी पंजाबी सीरियल का कोई डायलॉग सुना दें। मैं जरूर सुनाऊंगा। मैं उससे पहले ये कहना चाहूंगा कि जब पंजाबी सीरियल में काम करने का मौका मिला तो मैंने अपनी वाइफ से पूछा अच्छा कि मैं कैसे जाऊं, पंजाबी मुझे बोली नहीं आती है। तो उन्होंने बोला जब कोई एक्टर साउथ की फिल्म करता है और वो साउथ की लैंग्वेज नहीं जानता है तो आप पंजाबी क्यों नहीं कर सकते। सो दिस क्रेडिट गोज टू हर ओनली। वंडरफुल। तो मैं गया तो क्योंकि वंश में वनस गमस बर्ड तो लाकुट रोल मिला कि मिस जूठ रोल मिला। तो एक सिचुएशन थी उसमें एक डॉक्टर है सीरियल सह वनकस चलान सीरियल तथ नाव शिविका। ओके सह जी पंजाबी पे चलान। ठीक तो तथ मज मेन एक्टर मेन लीड सह डॉक्टर ईशान। तो बहुत तम सुन सीनियर। ओके तो हम कुछ कन्वर्सेशन करते हैं। ही इज हैप्पी विद माई विद द वर्क यू डू। यस विद द एल्डर। अच्छा तो उसके बारे में मैं एक शॉर्ट थोड़ा सा है वो मैं बताने की कोशिश करूंगा। ईशान जब मैं तेन पहली बार मेडिकल कैंप च भज दौड़ करते देखा सी मैं उदों ही समझ गया सी दैट यू आर डिफरेंट। जिथे लोग डॉक्टरी करके पैसे छापन की कोशिश करते उत्थे तुसी नीडी पेशेंट्स की हेल्प करके अपने ओथ नाल जस्टिस की है। वंडरफुल। तो जनाब ये वक्त में ये डायलॉग्स बोलूं तो मैं उन तिम नहीं सर आप आ जाओ तो मैं जो मैं बोल रहा हूं तो आप उसमें करेक्ट करिए। बोल रहा हूं ठीक। तो उन्होंने मुझे 3 जगह करेक्ट किया तो शायद वो फिर डायलॉग सही हुआ। तो उसके बाद मुझे 2 सीरियल्स और करने का मौका मिला पंजाबी में ही। पंजाबी में ओके। और हिंदी में अभी एक सोनी पे चल रहा है सीरियल बादल पे पाँव है। अच्छा उसमें मैंने बॉस का किरदार किया। अच्छा तो वो अभी ट्रैक थोड़ा चेंज हुआ, हो सकता है कि वो ट्रैक दोबारा आए। तो आई एम इन दैट सीरियल ऑल्सो। मकसद सिर्फ इतु योतन कि इन जन थिएटरिक स्टूडेंट तिमन गसे हेचनावन वलिस पे भरोसा आसन कि अगर सो हेकि काम करित सो हेकि असल पट हेचनवित। सही कथ। अच्छा तुम त्रिशवनी मीडियमन सहित वाबस्त रूदमित अकान टेलीविजन फिल्म थिएटर 4 मीडियम सहित फिल्म पत रेडियो सहित मगर कत तुम बासान सोपोरी सबस कत पूर पट न सो दिल खोलित पन सलाहियत हावनुक तो बावनुक मौका मिला। अगर पोज बूझी तो यीजा में काम कर यीत्या नफरन सतन में काम कर मगर युस सुकून में यह कशर फिल्म करने सतन म्यूल सो सुकून छुन में उनिस तान म्यूलमुत। ग्रेट। ये तो पन्ने मनच कथ छु कर बवित हेकान कशर पट तो सो फिल्म मंज तो युस जन सुकून सो में येत म्यूल कैज कि क्रू तिम ची सारी कशर। बिल्कुल। ये वक्त तो परफॉर्म छु करान तिहिंदे बुथि पे सो स्माइल छु ना आसान तम से थोड़ा बहुत पता चला कि नहीं शायद कोर में असल। तो सबसे इंपॉर्टेंट चीज ये है कि व्हेन
you keep on doing things, you keep on growing. Soon मकसद छ कि जिंदगी में गछो इस ब्रूह पकिन ये बेहतर हर दिन की नत की नौ कर तेली से सेचा। बिल्कुल सर, आपके जो बच्चे हैं क्या वो भी दिलचस्पी रखते हैं इस पेशे में? आप की जो विरासत है इसी को कंटिन्यू करेंगे आगे चल के? मेरे 2 बेटे हैं और ऐसी करने कोशिश कि वो दोनों कश्मीरी बोलते हैं। जब हम फोन पे बात करते हैं तो हम कश्मीरी में ही बात करते हैं, खास करके जब वो अपने दोस्तों के बीच होते हैं तो फिर कश्मीरी में ही करनी है क्योंकि कई बार हम प्यार से बात करते हैं, कई बार समझाने के लिए भी करते हैं तो उनको पता है कि कुछ बाकियों को ना पता चले। पर जो मेरा छोटा बेटा है वो थिएटर के साथ जुड़ा है, उसने प्लेज में काम किया है मेरे साथ। जो हमारी अब FM है, FM 90.0 मेगाहर्ट्ज रेडियो वितस्ता, मैं ज़रूर कहना चाहूँगा कि उस टीम में मेरे साथ स्टूडियो में राहुल होते हैं और आज ये शिवानी होती है, नरेश शर्मा जी होते हैं, मेरी वाइफ किन्नी दास होती है और सरपरस्ती हमारी रमेश मराठा जी की ओर से है। और उनका मैं जो आभार है वो कभी प्रकट नहीं कर सकता। उनकी दिशा निर्देशों से ही हम शायद उस कम्युनिटी रेडियो को एक दिशा दे सके। रमेश जी एक डेडिकेटेड ब्रॉडकास्टर हैं, वो ऑल इंडिया रेडियो श्रीनगर के साथ भी वाबस्ता हैं और हमने उनसे बहुत कुछ सीखा है, हमारे उस्तादों में से हैं और बहुत खुशी होती है जब ऐसे लोग अपनी ज़िंदगी में एक बड़ा नाम कमाने के बाद सोसाइटी को कुछ देने में यकीन रखते हैं, अपने लोगों को कुछ देने में यकीन रखते हैं और वही काम हमारे रमेश जी कर रहे हैं। आपको हमारा खराज तहसीन। हमें रुकना होगा एक और वक्फे के लिए, वक्फे से लौट के आएंगे तो आज के मेहमान से मजीद बातें होंगी। देखते रहें गुड मॉर्निंग J&K। कश्मीर एक नाम, एक एहसास जिसकी पहचान दिखती है पश्मीना के धागों की बारीकी में, मेहमान नवाजी के जायके में, मौसीकी की कशिश में और हर घर की हर दीवार में, जो बने हैं खैबर सीमेंट से और कश्मीर के हर जर्रे की तरह दिल से। खैबर सीमेंट इसके साथ दिल से बना। एक बार फिर से खैर मकदम करते हैं आप सभी का प्रोग्राम गुड मॉर्निंग J&K में। आज हमारे साथ बहुत ही खास मेहमान जुड़े हुए हैं, जनाब भारत भूषण दास जी, हु इज़ अ थिएटर आर्टिस्ट। सर आपसे मज़ीद ये भी जानना चाहते हैं क्योंकि ब्रेक के दौरान हम बातचीत कर रहे थे आपकी हॉबीज़ के मुतालिक। आप बहुत कुछ लिखते भी हैं, लिखने के भी शौकीन हैं और आपने साथ भी रखा है इनफैक्ट अपने साथ। आप कुछ लाइन्स सुना दीजिए उसमें से भी। एक्चुअली हुमायरा जी, जब हम घर से दूर चले जाते हैं जी तो आप अपने जहन से उसको निकाल नहीं सकते। बिल्कुल। आज तक मैंने जिंदगी में जो कुछ किया है, मैंने कभी भी ये नहीं कहा कि हमने खोया क्या है, मैं इस आधार पर आगे चला हूं कि हमने जिंदगी में पाया क्या है। जी। जैसे मैं जॉब करता था LIC में, वहां भी मैंने तकरीबन 200 लोगों को LIC के साथ जोड़ के रोजगार दिया। थिएटर के साथ मैंने तकरीबन 170 लोगों को जोड़ा। एक दिल को तसल्ली है कि हम घर से बाहर भी कुछ न कुछ करते हैं, कंट्रीब्यूट करने की कोशिश करते हैं। और मेरा जो दिलचस्पी इस समय है वो कम्युनिटी रेडियो के साथ इतना है कि मैं अगर अपने रेडियो की सिग्नल ना सुनूं तो मुझे ऐसा लग रहा है कि कुछ कमी है। अच्छा, कुछ कमी है तो ज्यादा समय मेरा वहां निकलता है। पर जब शूटिंग के लिए मैं बाहर जाता हूं तो मेरी जो टीम है वो कम्युनिटी रेडियो को देखती है। तो सबसे इंपॉर्टेंट चीज जो आपने प्रश्न किया, जो सवाल आपने किया, वो ये कि अगर इस शंगित हम ख्वाब देखते हैं, वो लोग होते हैं ख्वाब में जिनके साथ हम पिछले 35 साल से काम कर रहे हैं, पर रास्ते वही होते हैं जहां पर हमारा जन्म हुआ है, वही घर दिखता है जहां बचपन गुजरा है। तो कभी मन उदास होता है, कुछ चीजें याद आती है। तो कल जब मैं बैठा था तो कुछ लाइंस मैंने, वैसे लेखक मैं नहीं हूं, हो सकता है कि मैं कुछ गलत पढ़ूं। चलिए शुरुआत हो रही है, लेखक हम नहीं उम्मीद रखेंगे कि आने वाले वक्त में आप एक बड़े लेखक भी साबित होंगे। हाँ, तो वो में कशर पे लिखूं तो मैं ये पढ़ूंगा। मरविन कंसे जन जाय तो सो लकचार, मरविन कंसे जन जाय तो सो लकचार, क्या ख्वाब ऐस वुचमुत तो म्यून सो संस्कार। बदकिस्मती गुंड नाल अथ गौ ऐसे सो घर बार, मरविन कंसे जन जाय तो सो लकचार। वस गई ये द्रामतिस, रूह छु मगर वन ये दोह कड़ित मेहनत करित, अचन तल याद इवान सु घर बार। दपान ये जुवस पेट ये बनित अचानक, छाय ते बासान दुश्मन सुबह शाम हर बार।
یہ رٕژ کوٗشِش أسۍ تھاوو وۄمید زِ یِنہٕ وٲلِس وقتس منٛز کٔرِو تُہۍ شٲعری ہٕنٛدۍ ذٔریعہٕ تہِ پننہِ قلمہٕ دٔسۍ پننٮ۪ن خیالاتن ہُنٛد اظہار پننٮ۪ن جذباتن ہُنٛد اظہار ییٚلہِ أکِس اِنسانس ٹھِکانہٕ راوِ گرٕ راوِ پتہٕ چھِ ساروی کھۄتہٕ گۄڈنِچ پریارٹی آسان سٔروایوَل بہٕ گوٚژھ ہٮ۪کُن سٔروایِو کٔرِتھ تہٕ مگر اَمہِ باپتھ چھُ پوٗرٕ یُس زن کٲشِر بٹہٕ کٔمنِٹی چھِ تِم چھِ مُبارک بٲدی ہٕنٛدۍ مُستحق پرٛٮ۪تھ اعتبار پزِ اَسہِ تِمن خۄش آمد کرٕنۍ اَمہِ چیٖزٕ باپتھ زِ پننِس سٔروایوَلس سۭتۍ سۭتۍ پنٕنۍ زبان رٔژھرٲیِتھ تھاوٕنۍ پنُن کلچر رٔژھرٲیِتھ تھاوٕنۍ تمِچ تہِ کٔر تۄہہِ بھرپوٗر کوٗشش بہٕ چھُس واریاہن بٹہٕ خانٛدرن منٛز گوٚمُت پرُس تہِ کوٚر مےٚ اکھ بٹہٕ خانٛدر ایٹینڈ دِلہِ منٛز أسۍ چھِ وٕچھان زِ واریاہس حدس تام چھُ تُہۍ وُنہِ تہِ کوٗشش کران زِ پنٕنۍ یِم زن ریٖت رٮ۪واج چھِ رسم چھِ تِم گٔژھۍ روزٕنۍ برقرار کٲشِر پٲٹھۍ چھُو کتھ تہِ کران مگر اَسہِ ؤنِو یُس زن یہِ نٔو پُے چھِ نوِ پُیہِ چھا اوپ ژوپ یِوان کرنہٕ پننہِ ماجہِ زیٚیہِ ہُنٛد تہٕ تتھ منٛز ما چھِ کُنہِ جایہِ تۄہہِ کانٛہہ کٔمی باسان یہ چھُ سورُے مٲلِس ماجہِ پٮ۪ٹھ گریُک یُس ماحول چھُ یُس گرس منٛز اَسہِ نانۍ یا بٕڈۍ بب ٲسۍ آسان تِمن تامتھ چھُ نِربر کہِ تِم کِتھ کٔنۍ کرن شُرٮ۪ن ہٕنٛز پرورِش اگر تِم گرس منٛز پانہٕ کٲشِر پٲٹھۍ کتھ کرن تہٕ شُرۍ تہِ ہیٚچھن صحیح اگر أسۍ تِم ریٖتی رِواج برقرار تھاوو تہٕ شُرۍ تہِ ہیٚچھن تِم تہٕ سُے چھُ وجہ مگر ییٚمہِ وقتہٕ زن تۄہہِ ووٚنوٕ شُرٮ۪ن ہُنٛد ییٚمہِ وقتہٕ زن تِم پڑٲے تِمو کٔر پوٗنے یس منٛز پڑٲے وۄنۍ چھُ ماحول مختلف ہاں مختلف اوس ماحول زیادٕ ٹایمس چھِنہٕ تِم گرس منٛز ہٮ۪کان روٗزِتھ کینٛہہ یِم زن سٲنۍ ریٖتی رِواج چھِ تتھ سۭتۍ تِم جُڑِتھ کینٛہہ پر ہیرت پٮ۪ٹھ ییٚلہِ یِوان تِمن چھُ پتہ کہِ ہیرت کِتھ کٔنۍ چھِ اَسہِ مناوٕنۍ کوٗشش چھِ کران ہر کانٛہہ مول موج خاص کر کے سانہِ کمنِٹی ہٕنٛدۍ یا باقٕے لوٗکھ تہِ کہِ شُرٮ۪ن تانۍ گٔژھ سٲنۍ زبان واتٕنۍ کیٛازِ یہِ زبان اگر تِمن تانۍ واتہِ تیٚلہِ ہٮ۪کو أسۍ یہِ برونٛہہ پکنٲیِتھ بیٚیہِ ہٮ۪کو تیٚلی أسۍ پنٕنۍ پرٛزنتھ قٲیِم تھٲیِتھ پنٕنۍ پہچان قٲیِم تھٲیِتھ بیٛاکھ چیٖز چھُ یِم زن مےٚ پنٕنۍ دوست چھِ تِمن بہٕ ونہٕ یِم زن کٔشیٖرِ منٛز مےٚ دوست یا بوٗمِس منٛز چھِ تِم تہِ چھِ مےٚ سۭتۍ آز جُڑِتھ تِمن تہِ چھُس بہٕ شُکریہ ادا کران کیٛازِ کہِ تِمن سۭتۍ کتھ باتھ کٔرِتھ تہِ چھُس بہٕ پننہِ زبٲنۍ سۭتۍ جُڑِتھ روزان اور ساتھ میں یہاں پہ میں امبالہ کے لوگوں کا بھی دھنیہ کرنا چاہوں گا شکریہ کرنا چاہوں گا کہ انہوں نے میری بات وہاں پہنچ کے سنی انہوں نے میری بات کو سب سے اوپر رکھا تو میں اپنا 100% دے سکا تو اگر میں آج کچھ ہوں تو اس میں میری جنم بھومی بمئی سوپور کا بھی رول ہے اور اس میں رول ہے امبالہ کے لوگوں کا جن کا میں تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں کیونکہ ان کی وجہ سے ہی آج میں اتنے سال کے بعد یہاں پر بھی امبالہ کے لوگوں کا ہم بھی بہت شکریہ ادا کرتے ہیں ان کے ہم شکر گزار ہیں کہ ہمارے بھارت جی کو آپ نے بڑا پیار دیا اور پیار کی بولی ہی سب سے اچھی بولی ہے جی جو چیز پیار سے ہو سکتی ہے وہ نفرت سے نہیں ہو سکتی ہے تو پیار کی بولی کے ذریعے ہی آپ نے بھی کوشش کی کہ امبالہ میں آپ ایک تھیٹر گروپ قائم کریں آپ نے وہاں کے کلاکاروں کو اس کے ساتھ جوڑا اور انہیں ایک پلیٹ فارم دیا اور انہیں بھی موقع ملا کہ وہ جو ان کے اندر چھپا کلاکار ہے ایکٹر ہے اسے وہ باہر لائے یہ بتائیے گا ہمیں کہ آج کے دور میں چونکہ آپ کو ایک اچھا خاصا ایکسپوجر ہے آپ کشمیر سے باہر بھی رہے ہیں کشمیر سے باہر رہ رہے ہیں اور مختلف جگہوں پر آپ نے کام کیا ہے آج کل کے دور میں ہمارے یوتھ کے لیے ینگسٹرز کے لیے تھیٹر کے ساتھ جڑنا یا ٹی وی کے ساتھ جڑنا کتنا گھاٹے کا یا فائدے کا سودا ہو سکتا ہے نہیں آج میں کسی بھی طریقے سے یہ نہیں کہہ سکتا ہوں کہ تھیٹر اور کلچرل ایکٹیویٹی کے ساتھ جڑنا کوئی گھاٹے کا سودا ہے اچھا کیونکہ ایک ٹائم تھا جب کوئی سویدھا نہیں تھی جی بالکل میں تھیٹر آرٹسٹ ہوں بٹ میں نے تھیٹر کی پڑھائی نہیں کی جی جو ہمارے تھیٹر گروپ میں آتے ہیں ہم ان کو کہتے ہیں کہ آپ کو گریجویشن کرنی ہے تو آپ آپشن ہے کہ آپ تھیٹر میں گریجویشن کر سکتے ہیں ہمارے ٹائم پہ یہ چیز نہیں حاصل کریں ٹیکنیکلی وہ ساؤنڈ ہے اور بہت ضرورت ہے آج کے ڈیٹ میں کلا کے چھیتر میں کلاکاروں کی اور سیکھنا تھیٹر سے ہے اور پرفارم کرنا الگ پلیٹ فارمز پہ اگر کریں گے تو ان کا فیوچر بہت ہی بڑا ہے اور بہت ہی امپورٹنٹ ہے ایک چیز ضرور کہنا چاہوں گا یہاں پہ جو آج کی یوا ہے وہ شاید شارٹ کٹ کرنا چاہتے ہیں کسی بھی زندگی میں کوئی بھی ہمیں ترقی کرنی ہے اس میں شارٹ کٹ کی کوئی جگہ نہیں ہے یقیناً تھیٹر سے آپ بہت کچھ سیکھتے ہیں تھیٹر آپ کو شاید پیسہ نہیں دیتا ہے پر آپ بیسکس وہاں سے سیکھتے ہیں میں نے بولنا تھیٹر سے ہی سیکھا جی خاص کر کے ہمارا جو ایکسنٹ ہے کشمیری اتنے سال میں نے کوشش کی ہے کہ میں ہندی میں بات کروں اور میں نے پڑھی اردو ہے ہندی ہم نے اسکول میں نہیں پڑھی پر آج میں جو پرسارن کرتا ہوں وہ سارا ہندی میں ہی کرتا ہوں کوشش کرتے ہیں کہ ہم ہر دن کچھ نیا سیکھیں وہ پاسبل تبھی ہے جب ہم محنت کریں گے اور دل و جان سے اس پیشن کو لے کے چلیں گے اور میں دعوے کے ساتھ کہہ سکتا ہوں ایک ہر یوا کو ہر جوان کو
कि अगर वो मेहनत से आगे चलें तो वो अपना रास्ता बना सकता है। ग्रेट सर, क्या आप पर्सनली भी ट्रेन करते हैं तमाम स्टूडेंट्स को जो कि जुड़े हुए हैं आपके थिएटर ग्रुप के साथ? जी, जब हम कोई प्ले तैयार करते हैं तो उसमें हम वर्कशॉप तकरीबन 1 महीना के करते हैं। अच्छा। तभी स्क्रिप्ट याद होती है, एक्शंस याद होती है। या अगर सपोज हम कोई कश्मीरी फोक पे प्ले करेंगे, फिर उनको समझाना है कि मस्कर कुछ, अच्छा, मस्कर सू यम जन चंद खाली मगर बुथिस पे तमिस मुस्कुराहट ये वक्त सह परफॉर्म करने गसान तम वक्त हेक कह अंदाज करित कि सह चंद खाली पर कल्चरली सह रिच, बिल्कुल यथ कन जन वुचमुत। तो सबसे इंपॉर्टेंट चीज है कि व्हेन यू आर अबाउट टू परफॉर्म गिव योर 100%। या ये वक्त जन शूटिंग पे गसान तत चीज यम जन हर दो हेचान, हर दिन हम कुछ नया सीखते हैं और अगली बार कोशिश करते हैं कि जब कैमरा ऑन हो गया तो फिर हम कैमरा की तरफ नहीं देखेंगे। तो सबसे कई सारी चीजें हैं जो हम इन चीजों को सीखते हैं। मीनिस घरस मज सिर्फ बुई योतन युसन अथ लाइन से जुड़ित। अच्छा कह वरी पत ये वक्त मे जिठ बरादर ये वक्त में तिमो तारीफ कर तम वक्त भाषा में शायद कोर में थोड़ा बहुत हासिल, अभी तो बहुत कुछ करना बाकी है, अभी तो शुरुआत है। पर प्रभु का शुक्र है, लाख लाख शुक्र है कि जहां भी मैं जाता हूं तो मुझे लोग कहते हैं कि आपको मेकअप की भी जरूरत नहीं है। तो कश्मीर तो का असर होगा ही, आपकी शख्सियत, यहाँ की खूबसूरती का असर। तो कोशिश यह है कि अगर वत हाविक बनो, अगर वत हावो, मे बसान ये जिंदगी मज तम खुद बोड़ कहीं यथ कन रमेश मराठा जी तम वन शुक्रिया जिंदगी, सू शुक्रिया जिंदगी थोमुत रेडियो वितस तास ते मकसद कि जिंदगी में जो हमारे पास है उसी में आप खुश रहें, उसी में संतुष्ट रहें, और आपको जितना आपके पास आएगा उतना कम है। मे बसान तुंद वसात कर बम जन मज फिल्म बनावान तिमन कर गुजारिश कि अगर मे लायक कम तथ फिल्म आस तिम अगर बुलावन तो बह खुशी सान वंडरफुल तथ मज करने खतर ताकि पन जबान पकनो ब्रो। सर, कश्मीर से बाहर जब आप होते हैं ना, आप सबसे ज्यादा क्या मिस करते हैं कश्मीर के बारे में? बहुत मुश्किल है इस सवाल का जवाब देना कि मैं क्या मिस नहीं करता हूं। हाँ अच्छा, क्या ये प्लान है कि आप वापस से यहाँ आ जाएंगे, यहाँ सेटल हो? मैं कहता हूँ कि जब मैं अब आया हूँ, मैं 1 हफ्ते से हूँ यहाँ पे, मेरी वाइफ ने कॉल किया कैसा है वहाँ पे हाल, मैंने उनको इंस्टेंटली कह दिया अब हम घर यहीं बनाएंगे इंशाल्लाह, क्योंकि बच्चे सेटल हो गए हैं, वो अपनी जिंदगी उन्होंने शुरू की है। अब हमने सोचना है कि जो समय हमारे पास है उसको हम किस तरीके से खुशी राजे बिताएं। और जैसे मेरी इच्छा है कि अख कम्युनिटी रेडियो कर बह ये शुरू युस जन कशरिस मज़ी ब्रॉडकास्ट कर, क्या तथन ऑप्शन कि हिंदी, हरियाणवी तो पंजाबी मज ब्रॉडकास्ट कर जरूरी, क्या कशुर इन तत समझ कि बे कम्युनिटी रेडियो प्रोटोकॉल ये मज 50% कंटेंट लोकल गई। राइट राइट, अस थो उम्मीद ये शुरू ग सजी कथ 50% कंटेंट कशर पे ग तो कशर पे हेको दिल खोलित कत कर पन हाल पन जज्बात बवित। अस नश आखिरी 2 मिनट ये तुम अम्बालास मज आसान गुड मॉर्निंग जे प्रोग्राम वुचान तो गुड मॉर्निंग जे प्रोग्राम के हवाले से जरूर तुंद रिव्यू बिकॉज यू आर एसोसिएटेड विद दिस टाइप ऑफ फील्ड। हर दो बह वुचान यह प्रोग्राम तो योर गसित बना बह अत रेडियो रिपोर्ट तुस बह रेडियो वितस पे नशर कर इंशाल्लाह। तो मकसद युत योतन कि तुंद सवाल दिन जवाब अस यह रोव सह यी न वापस कह, अस रव पन जबान, अस रव पन रहन सहन, अस रह पन तम दोस्त। कोशिश यम काम आज करो तिमो सतन गस बे वथ लबन तो पन कोशिश सह थो जारी, युस जन जिम्मेदारी जबान हज जिम्मेदारी सह पकनो ब्रो। एंड फाइनली मैं ये कहूँगा कि मैं सभी का शुक्रगुजार हूँ कि आप लोगों ने मुझे यहाँ बुलाया, बहुत शुक्रिया। और उन लोगों का भी शुक्रगुजार हूँ जिन्होंने मुझे इस लायक बनाया कि मैं आज इस प्रोग्राम में आ सकूं। बहुत शुक्रिया तशरीफ आवर होने के लिए। वी विश यू बेस्ट ऑफ लक आपके तमाम तर प्रोजेक्ट्स के लिए। उम्मीद रखेंगे कि जिस फिल्म में आप अदाकार की हैसियत से आपकी बात शामिल हुए हैं, ये फिल्म कामयाबी के झंडे गाड़ेगी। आप प्रोग्राम में आए, आपकी ज़िंदगी के बारे में तजुर्बात और मुशाहिदात के हवाले से बहुत बातें की। आपका बहुत बहुत शुक्रिया। थैंक यू सो मच। शुक्रिया, शुक्रिया। थैंक यू सो मच। नाज़मीन, आपका भी बहुत शुक्रिया। आप जुड़े रहे गुड मॉर्निंग जिनके प्रोग्राम के आज के शुमारे में हमारे साथ। बच्चों को ढेर सारा प्यार, बुजुर्गों और ख़वातीन का एहतराम और इकराम। दी मैं तो हमारा से इजाज़त भी तो खुदा। अल्लाह हाफ़िज़ नासिर।